جیوے چاچا پیارا، رن دی اکھ دا تارا۔ بھتریجے کوں بھل ویندے۔ او چپ کرو نامرادو، کوئی رن مرید کائنی میں۔ پترو تاں چاچی تہاݙی دی لت تے درد ہئی، نہ تاں ݙردا میں کہیں دے پیو کنوں وی کائنی ہاں۔ متاں کوئی خیال اچ ہووو پئے۔ او نامراد بانسری دے منہ والا، توں میݙے کولوں ݙردا ہی کائنی۔ او توں کوئی بندے کھمدیں؟ چل نی نامراد گندی باندری ہے، تیݙے کولوں ݙردا میں؟ نامراد تہاݙا اتھاں کیویں آوݨ تے وے؟ جیڑھے ویلے آندے وے ساݙی لڑائی پوا تے ویندے وے، کوئی عقل کرو۔ چاچا سئیں، اساں میرے پیسے ہیں ݙتے، مچھی کھاواں، ایویں نا شاہ بھائی؟ بالکل، اساں اڳلے چاچے کول پیسے گھن، جی، جی۔ مچھی اتھے مطلب کھاوݨی ہے۔ وے نامرادو، اتھاں سارا اے جیڑھا وݙا تساں پکندر پوا ݙتے وے، لڑائی کروا ݙتے وے، تہاکوں مچھی دی پئی پئی، چاچا چاچی یاد کائنی ہن؟ ہاں؟ ݙیکھو میری رن کوں سودی کوں درد ہے۔ ٻہو سئیں، ٻہو، ٻہو، تساں سݨو۔ اچھا، اچھا پتر، خیر ہے، خیر ہے۔ ٹینشن نہ گھنو، میں تہاکوں پیسے ݙینا، ݙینا۔ نمبر ݙین کولے۔ ہر ویلے پیسے گھنݨ آ ویندن، تیݙے کوئی پچھوں جائیداداں پئین؟ میں کائنی کھاوݨی کجھ۔ ابا، چاچی تہاݙی ٹھیک آہدی پئی ہے۔ او شودی بیمار ہے، اوندا وی علاج کرواوݨے والی۔ چلو، تہاکوں اڳلی واری ݙے ݙیساں۔ اڳلی واری تساں آوائے ول تہاکوں ݙے ݙیساں۔ ایݙے آ، میں میݙے نال ٻہہ ہاں توں ذری۔ پیسے جیڑھے کمیسیں، رن دی تلی تے رکھیسیں۔ تیرے گھر ماں دا سردارا، رن دی اکھ دا تارا۔ او نکلو نامراد میراثیو۔ ذلیل کرن نامراد۔ اے تنگ کرن، پاڳل ہن۔ میں ویندی پئی چوری گھاہ پٹݨ۔ میݙے آندے توݨی کپڑے نہ دھوتے پئے ہوئے تاں ایمبولینس کوں فون کر ڳیا۔ جیڑھا ویلا اے فون نہ شادی چا کیتے نے۔ اݙوں ہݨ بھتریجے میݙے، اݙوں راݨے میݙی کٹی نہ تاں آہدے چاچا پئے۔ کیا کراں میں؟